بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اڄ دا اے پروگرام جیڑھا ہے، جشن آزادی دے طور تے ہک ریلی منائی ویندی، کڈھی ویندی پئی ہے۔ تے ایں ریلی دا مقصد کیا ہے، ایں ریلی دا وجود کیوں قائم کیتا ڳئے، ایندے متعلق انہاں دے شرکاء کولوں پچھسوں۔ تساں ݙیکھ سڳدے پئے وے اتھوں دے شرکاء جیڑھے ہن، او پاکستان دی محبت جیڑھی انہاں دے دلیں وچ ہے، او انہیں کوں اس سڑک تے گھن آئی ہے، ایں اپݨے جشن کوں ایں صورت منیندے۔ شفیق صاحب، تساں اے ݙسیسو کہ ایں ریلی دا مقصد کیا ہے؟ پاکستان دا دفاع، پاکستان دی محبت۔ پاکستان دی محبت دی وجہ کنوں تساں سڑکیں تے آ ڳئے وے، اظہار کریندے پئے وے۔ اچھا، ایویں دیگر شرکاء کنوں وی اساں ڳالھ کریندے ہیں کہ اے کیا اتھوں کہ کتنی محبت، کتنی جذبہ رکھدن۔ اساں پاکستان دی آزادی واسطے نکتے ہیں۔ پاکستان دی محبت، پاکستان دی وقار کوں بلند کرݨ دی خاطر پرامن ریلی کڈھی ویندی پئی ہے اور 14 اگست دے حوالے نال پاکستان دی محبت انہاں دے دلیں وچ اتنی رسی ہوئی ہے کہ اے انہاں دا جوش، انہاں دا جذبہ جیڑھا ہے، او انہاں کوں سڑکیں تے گھن آئے۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے کیوں آئے ودے، کیوں ریلی کڈھی ودے، کتنی جذبات ہے؟ پاکستان دا یوم دفاع مناوݨ کیتے۔ اے پاکستان دی جشن آزادی مناوݨ کیتے بھائی ہوریں، اے جتنی ݙیہدے پئے وے عوام، اے گودپور اور ماڑھا دے درمیان اے اتھوں دے لوگ ہن، انہاں دی محبت انہیں کوں روڈ تے گھن آئی ہے۔ اے اظہار کریندے پن پاکستان نال محبت دا۔ 14 اگست دے حوالے نال اے ریلی ہے۔ ایں ریلی دا مقصد صرف ایہو ہے کہ اساݙے دلاں وچ پاکستان دھڑکدے، پاکستان دے بغیر ساݙا وجود ہی ممکن، یعنی اساں جیڑھا پاکستان دے بغیر کجھ کہیں سے، پاکستان ہے تاں اساں ہیں، پاکستان ساݙے اندر وسدے، ساݙے خون دے وچ جیڑھا محبت ہے، او سب توں زیادہ پاکستان دی محبت ہے۔ ایندا مقصد صرف ایہو ہے کہ اتھوں دے لوگ پاکستان نال بہت زیادہ محبت رکھدن اور پاکستان دے دفاع دی خاطر اپݨی جان تک ݙے سڳدن۔ پاکستان دی محبت دی خاطر اے اپݨا تن من دھن لائی ودن۔ انہیں دا اظہار کرݨ دا مقصد ایہو ہے کہ بھئی پاکستان انہیں دی روح ہے، انہیں دی جان ہے، پاکستان انہیں دا ایمان ہے، پاکستان انہیں دی زندگی ہے اور اے اپݨی زندگی دا اظہار، اپݨی خوشی دا اظہار اے ایویں ہر موقع تے اتے کریندے رہ ویندن کہ پاکستان جیڑھا ہے نا، اے ݙیکھو مختلف دینی جماعتاں، تساں جشن آزادی اچ شریک تھئے ودے وے، ایں ریلی دا مقصد کیا ہے؟ تساں کیڑھے جذبے نال ایندے شرکت کیتی ہے؟ آزادی دے ایندے نال اساں ایندے وچ ایہو کیتی ودے ہیں کہ پاکستان آزاد تھیا 1947 کوں، ایں حوالے نال اساں ایندے شمولیت کیتی ودے ہیں۔ الحمدللہ، اساکوں بہت زیادہ محبت ہے۔ اساں ایں مقصد کیتے نکتے ہیں، جیڑھے مقصد کیتے پاکستان آزاد کیتا ڳئے، ہوں مقصد دی لہے تے ایکوں دوبارہ گھن آیا ونڄے۔ اچھا، اے ݙیکھو کہ ادھر دے جیڑھے شرکاء ہن، انہاں دی محبت انہاں کوں سڑکیں تے گھن آئی ہے، انہاں دا تہاݙا جذبہ جیڑھا جنون ہے، او پاکستان دے حوالے نال تہاکوں سڑک تے گھن آئے۔ تے ایں سڑک تے آوݨ دا مقصد کیا ہے؟ کیوں ریلی کڈھی ودے؟ پاکستان دی آزادی دی ایندی خاطر اساں مسلمان 1947 کوں اپݨے وطن کوں آزاد کرا کے، مطلب، اپݨی مسلمان قوم کوں آزاد کرا کے تے آزادی نال رہݨا چاہندے ہیں اور انشاءاللہ اے ملک پاکستان تا قیامت آزاد رہسی اور سلامت رہسی انشاءاللہ۔ انہاں دے اندر دینی جذبہ، محبت، پاکستان دی الفت کوٹ کوٹ کے بھری ہوئی ہے۔ اچھا بھائی جان، تساں ݙسیسو کہ پاکستان دی محبت دی وجہ کنوں تساں سڑک تے آئے ودے وے، ایں ریلی دا مقصد کیا ہے؟ تہاݙے اندر دے جذبات کیا آہدے پن 14 اگست دے حوالے نال؟ ساݙے اندر دے جذبات، ساݙا پاکستان آزاد ہے، اساں آزاد قوم ہیسے، جیڑھا ایکوں ویچ تے کھاوݨا چاہسی، اساں اوندا مقابلہ کریسوں۔ اے پاکستان دے مخالفین کوں ݙکھاوݨا چاہندن کہ پاکستان دے دفاع دی خاطر، پاکستان دی محبت دی خاطر اساں ہر دم چوکس ہیں، ہر دم تیار ہیں۔ اچھا حضرت، پاکستان دی محبت دے حوالے نال اے ریلی کڈھی ڳئی ہے، تساں شرکت کیتی ہے خصوصی، تہاݙا ایں موقع دے اتے کیا آکھݨا ہے؟ تہاݙے اندر دی کیفیت کیا ہے؟ اساں پاکستانی ہیں، محب پاکستانی ہیں، الحمدللہ پاکستان نال ساکوں پیار ہے، ساݙا اپݨا ملک ہے، ذاتی ملک ہے۔ اچھا مشتاق صاحب، تساں ݙسیسو کہ تہاݙے اندر دے جذبات کیا ہن؟ نوجوان ٻالیں کوں نال کیتی ودے وے، انہیں دے جذبات کیا ہن؟ تساں تہاݙے الفاظ وچ سݨنا چاہندے۔ اے پاکستان دے نال محبت دا تقاضا ہے کہ چھوٹے چھوٹے ٻچے اپݨے ملک دے نال محبت رکھدن، جیویں کہ پاکستان اے ساݙا گھر ہے، ہر بندے کوں اپݨے گھر نال محبت ہوندی ہے، پیار ہوندی ہے، کیونکہ اے ساݙا ملک ایں انگریز سامراج کنوں آزاد تھیا ہا، آزادی ساکوں ملی ہئی۔ اڄ تک جیڑھا نا اے ساݙا ملک ساݙے کنوں ہے، اساں ایں واسطے ایندے نال محبت کریندے ہیں۔ الحمدللہ، رب کائنات نے ساکوں ملک پاکستان دی شکل وچ بہت بڑی عظیم نعمت عطا کیتی ہے۔ انشاءاللہ جے تک زندگی ہے، بھرپور انداز نال اساں اللہ دا شکریہ وی ادا کریندے رہسوں اور ملک کیتے ہر قسم دی جانی مالی قربانی وی ݙیندے رہسوں انشاءاللہ۔ استاد افضل صاحب، تساں ݙسیسو، ایں پاکستان دے آزادی دے ݙینہہ دے حوالے نال تساں کیا پیغام ݙیندے وے اور کس جذبے نال ایں کوں منیندے وے؟ قیام پاکستان دی اے جشن آزادی دا اساں ایں جذبے نال منیندے پئے ہیں تاکہ جیڑھے پاکستان بݨیندے ویلے سارے جذبات ہن، او جذبات جوان رہن اور پاکستان دی سالمیت اور استحکام واسطے او خرچ تھیون۔ یعنی نوجوان کوں تساں پیغام ݙیندے، نوجواناں کوں تساں بھئی ایندے تے پرعزم رہو۔ ایں ریلی دا مقصد ایہو ہے کہ بھئی جتنے او رہ ونڄے پراݨا۔ ہاں، جیڑھے جذبے نال پاکستان حاصل کیتا ڳیا، جس مقصد کیتے پاکستان حاصل کیتا ڳیا، اوں مقصد کیتے اے کڈھدن ریلی۔ ایندا مقصد صرف ایہو ہے کہ پاکستان دے وچ قانون اوہے لاگو کیتے ونڄن۔ ڈاکٹر عبدالرشید صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت، تساں خصوصی شرکت کیتی ودے وے ایں ریلی دے اندر، سیاسی جماعت دے حوالے نال تہاݙی محبت ایں جماعت وچ آ ڳئی ہے، یعنی کہ تہاݙے مذہبی ہک کافی حضرات ہن جنہاں دے جھنڈے ݙٹھے ونڄ سڳدن، تاں ہک تہاݙا جذبہ سیاسی حوالے نال ݙیہدے پئے ہیں، ایں حلقے دے وچ بہترین انداز نال تساں منیندے پئے وے۔ پاکستان دی آزادی دے اتے تہاݙا کیا خیال ہے؟ پاکستان دی ایں ݙیہاڑ کوں کس طریقے نال تساں کس جذبے دے نال منیندے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان ساݙا ہے، پاکستان انشاءاللہ ساݙا رہسی۔ اساں پاکستان دی خاطر اڄ دا جیڑھا میسج ہے، میں مختلف جائیں تے وی نوجواناں کوں گزارش کرینا کہ پاکستان نال جو تھئے سو تھئے، لیکن اساں پاکستان واسطے کیا کر سڳدے ہیں؟ اساں اپݨے حصے دا ݙیوا ٻالݨے۔ اگر کتھائیں ݙیکھو ہک جذبہ ہے کہ اساں ہک درخت لیسوں، ساݙا پاکستان خوبصورت تھیسی، اساں روڈ دے اتے گند نہ سٹیسوں، ساݙا پاکستان خوبصورت تھیسی، اساں کہیں سیوریج سسٹم کوں بحال رکھیسوں، ساݙا پاکستان۔ اساں اپݨے حصے دا ایں پاکستان دی خاطر جو کجھ کر سڳدے ہیں، ٻالاں کوں پڑھا سڳدے ہیں، تعلیم کوں عام کر سڳدے ہیں، صحت واسطے اساں جو کر سڳدے ہیں، اساں ایں ملک دے غریباں واسطے جو کر سڳدے ہیں، اساں انشاءاللہ پاکستانی ہیں۔ جو کجھ ساݙے کولوں تھیسی، ساݙی زندگی، ساݙا ہک ہک ساہ، ساݙا ہک ہک خون دا قطرہ پاکستان تے قربان ہے۔ پاکستان زندہ باد۔ اچھا، تساں نوجوانیں کوں ہک درس ݙیندے وے ریلی دے وچ شرکت کر کے کہ پاکستان دے جیڑھے عزائم ہن پاکستان کوں حاصل کرݨ دے، او انہیں دے جذبے قائم رکھݨ دی خاطر تہاݙا اتھاں شرکت کرݨا، انہیں نوجوانیں کیتے ہک حوصلہ افزا ڳالھ۔ اڄ اوں حوالے نال تساں نوجوانیں کوں کیویں شرکت دے، مطلب تساں کیا آکھسو کہ ایں ݙیہاڑ کوں کیویں منایا ونڄے؟ نوجوانیں دی شرکت کتنی ضروری ہے؟ ݙیکھو، اے چھٹی دا ݙینہہ نہیں، اے پاکستان دی آزادی دا ݙینہہ ہے۔ لہذا فل جذبے دے نال جیویں اساں جھنڈے ٹنگی ودے ہیں، سینے دے اتے پاکستان دے جھنڈے لائی ودے ہیں، ایویں ہر پاکستانی، ہر ساݙا نوجوان جشن آزادی کوں جشن منا کے تے ایکوں مناوے۔ ٹھیک ہے، اساں شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت ݙتے۔ السلام علیکم۔ 14 اگست یوم آزادی دے حوالے نال پریس کلب گود پور تک انشاءاللہ اے ریلی چلسی اور جیندی قیادت امیر دفاع ختم نبوت حضرت مولانا رفیق پریس کلب گود پور تک رواں۔